أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنى كېلىپ توختاپ قالغان داۋام قىلىمىز ئىنشاللا. ئۇ بولسىمۇ ئەل قاۋائىدۇ دېگەن دەرسنىڭكى توختاپ قالغان شۇ قائىدىلەر. الاستفهام طلب العلم بشيء لم يكن معلوما من قبل وله أدوات كثيرة منها الهمزة وهل، ويطلب بالهمزة أحد أمرين. ئەنە بىرىنچى، الأول التصور، وهو إدراك المفرد، وفي هذه الحال تأتي الهمزة متلوة بالمسؤول عنه، ويذكر له في الغالب معادل بعد أم. قائىدىلەر. ئىستىپھام دېگەن نېمە دېسە، مۇندىن بۇرۇن مەلۇم بولمىغان نەرسىنىڭ ئۆزىنى بىلىۋېلىشنى تەلەپ قىلىش دېگەن گەپ مەنىسى دەيدۇ. بۇنىڭ ئۈچۈن كۆپ سايمانلىرى بار. ئۇ سايمانلارنىڭ قاتارىدىندۇر ھەمزە ۋە ھەل. ھەم ھەمزە بىلەن ئىككى ئىشنىڭ، ئىككى نەرسىنىڭ بىرسى تەلەپ قىلىنىدۇ دەيدۇ. ھەمزە بىلەن ئىككى نەرسىنىڭ بىرسى تەلەپ قىلىنىدۇ. بىرىنچى، ئەت-تەسەۋۋۇر. ئەت-تەسەۋۋۇر. تەسەۋۋۇر دېگەن نېمە دېسە، حصول صورة الشيء في الذهن دەپ قويىدىغۇ مەنتىقتا مەسىلەن. زېھىندا بىر نەرسىنىڭكى حصول صورة الشيء في الذهن. زېھنىدا بىر نەرسىنىڭكى مۇپرەت بولغان بىر نەرسىنىڭ سۈرىتىنى زېھىندا ھازىر قىلىش تەسەۋۋۇر. ھۆكۈمدىن خالىي بولغان ھالدا. تەستىق ئۇنىڭ ئەكسىدە، ئۇ ھۆكۈم بىلەن بولىدۇ. تەستىقنىڭ ئۆزى ھۆكۈم دېمەكچى ئۇ. تەسەۋۋۇر ھۆكۈمسىز. تەسەۋۋۇر دېگەن ئۇ مۇپرەتلا نەرسىنى ئىدراك قىلىش. بۇ ھالدا كېلىدۇ ھەمزە مەتلۇ بولۇپ كېلىدۇ، باشتا كېلىدۇ. ھەرگىز تالى بولۇپ، ئەگەشكۈچى بولۇپ كەلمەيدۇ، بەلكىم مەتلۇ بولۇپ، يەنى باش بولۇپ كېلىدۇ. مەسئۇل ئەنھۇغىچۇ مەتلۇ بولۇپ، ئېنىڭدىن سورالغان نەرسىنىڭ بېشىدا كېلىدۇ. ۋە ئۇنىڭ ئۈچۈنچۇ كۆپ ھالەتتە ئۇ ئەمدىن كېيىن مۇئادىل ھەم تىلغا ئېلىنىدۇ. ئەمۇشتەرىن ئەنت، نېمە؟ ئەئەنتەل مۇساپىرۇ ئەم ئەخۇكە دېگەندەك. مانا ئەمدىن كېيىن ئۇنىڭ مۇئادىلىكى ئەخۇكە. ئۇ تىلغا ئېلىندى، مانا تىلغا ئېلىندى دەيدۇ. ھەمزىنىڭكى ئىشلىتىلىش ئورنى مانا شۇ دەيدۇ. ئىككىنچى ئىشلىتىلىش ئورنى ھەمزە بىلەن ئىككى ئىشنىڭ بىرسىنى تەلەپ قىلىنغان بولغان. بىرسى تەسەۋۋۇر تەلەپ قىلىنىدۇ، بىرسى تەستىق دەيدۇ. بىر ئىككىنچىسى تەستىق. تەستىق دېگەن نېمە بولسا، ئۇ نىسبەتنى بىلىش. ما چوقۇم بولدى، يا بولمىدى، يا بولىدۇ، بولمايدۇ دېگەن ئوخشاش ئۇنىڭ ھۆكۈم بولغان نەرسە. بۇ ھالدا مۇمتەنى بولدى، بۇ مۇئادىلنى زىكىر قىلىش. ئەم ۋە ئەمدىن كېيىنچۇ مۇئادىلنى ئەكېلىش بۇنىڭدا مەمنۇ بولىدۇ. قانداقكى تەسەۋۋۇردا مەسمۇھ بولغانغا ئوخشاش مانىڭدا مەمنۇ دەيدۇ تەستىقتا. تەلەپ قىلىنىدۇ ھەللەن، يطلب بهل التصديق ليس غيره ويمتنع معها ذكر المعادل. ئەم ھەللەنچۇ دەيدۇ. ھەمزىلەن مۇنداق ھەم تەسەۋۋۇر ھەم تەستىق تەلەپ قىلىنغان بولدى. ھەللەنچۇ پەقەت تەستىقنى تەلەپ قىلغان بولدى. ئېنىڭدىن باشقىسىكى تەسەۋۋۇر تەلەپ قىلمايدىكەن بىلەن. ھەللەن. ئۇنىڭ بىلەن ھەم مۇئادىلنى زىكىر قىلىش ھەم مەمنۇ بولىدۇ. هل يعقل الحيوان أم لا يعقل الحيوان؟ مانا دېيىلمەيدۇ دەيدۇ. مۇئادىل كېلىشكە بولمايدۇ. ب قىسمىسى. بقية أدوات الاستفهام. ئىستىفھامنىڭ سايمانلىرىنىڭ قالغانلىرى. الأمثلة. من اختط، من اختط القاهرة؟ من حفر ترعة السويس؟ متى تولى الخلافة عمر؟ ما الكرى؟ ما الإسراف؟ يسأل أيان يوم القيامة؟ دېگەنگە ئوخشاش. مىساللار، بۇ ھەممىسى ئىستىفھامنىڭكى ئاداۋاتلىرى كىرگەن مىساللار. من اختط بالقاهرة دېگەننىڭ ئۆزىمۇ كىم قاھىرەنى نېمە قىلدى؟ پىلانلىدى. قاھىرەنى كىم پىلانلىدى؟ من اختط القاهرة. مەسىلەن، مەن. بۇنىڭدا ئىززىددىن نېمە، شۇ پاتىمىيۇللار شۇ ۋاقىت شىئەگە بەيئەت قىلغان نېمە، ئىززىددىنمۇ ئاشۇنداق بىر ئادەم پىلانلايدۇ قاھىرەنى. دېمەك، بۇ يەردە مەن ھەم ئاداۋات ئىستىفھامنىڭ بىرسى ئىدى. قاھىرەنى كىم پىلانلىدى؟ من حفر ئىختاتتا دېگەنچۇ، مەسىلەن، بىر نەرسە مۇنداق قۇرۇلۇش بىر نەرسە قىلغان بولسا، سېلىشتىن بۇرۇن مۇنداق پىلانلىغان، خامچوت خەرىتىسىنى ئوتتۇرىغا قويغان، خۇتتا، ئىختاتتا دەيدۇ، پىلانلىغان. پىلانلاش ئىختاتتا بۇرۇن بولىدۇ. ئۇنى سېلىش، بىنا قىلىش، ئۇ كېيىنكى مەرھەلىدە بولىدۇ. اختط، من اختط القاهرة، قاھىرەنى كىم پىلانلىدى؟ من حفر ترعة السويس، سۇۋەيس قانالى، تۇرئە قانال دېمەك، قانال سۇۋەيسنى كىم كولىدى؟ قاچان ئىگە بولدى خىلاپەتكە ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ؟ دېمەك، مەن، مەتا، ھەممىسى ئەدەۋاتۇل ئىستىفھام دېمەكچى دەيدۇ. بۇنى قانداق بولىدۇ دېگەندە، مەن ئاقىلغا، مەتا زامانغا دېگەندەك، ما غەيرىي ئاقىلغا، مەسىلەن، مەل كارا. كارا دېگەن نېمە؟ يەنى كارا ئۇيقۇ دېگەن، ئۇيقۇ دېگەن نېمە دېمەكچى. كارا نىسبەتلەپ بېرىۋاتىدۇ، سوراۋاتىدۇ. مەل ئىسراپ. ئىسراپ دېگەن نېمە؟ ئىسراپ دېگەن ئۆزىنىڭ ئۆلچىمىدىن كۆپ بولغان ھەر قانداق نەرسە، پۇل خەجلەش، يەپ ئىچىش، كىيىم كېچىش، ھەممىسى ئۆزىنىڭ ئۆلچىمىدىن زىيادىسى، ھەممىسى ئىسراپ. ئۇنى بۇزۇپ تۆكۈۋېتىش ئەمەس. ئۆلچەمدىن زىيادە، ھەممىسى ئىسراپ. يسأل أيان يوم القيامة. قاچان؟ قىيامەت كۈنى قاچان دېگەنگە ئوخشاش. خوش، بۇلارنىڭ ھەممىسى قايسى دېگەندە، مەن، مەتا، ما، ئەييانە، بۇلار ھەممىسى ئەدەۋاتۇل ئىستىفھام دېمەكچى دەيدۇ. متى يعود المسافرون؟ مۇساپىرلار قاچان قايتىدۇ؟ يسألونك عن الساعة أيان مرساها. سورايدىلار مۇشرىكلار سىلىدىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىيامەت ھەققىدە. ئۇ قىيامەت قاچان بولىدۇ دېگەندەك. البحث: الجمل المتقدمة جميعها استفهامية، وإذا تأملت معاني أدوات الاستفهام هنا رأيت أن من يطلب بها تعيين العقلاء. من، رأيت هنا، رأيت أن من يطلب بها تعيين العقلاء، وأن ما تكون لغير العقلاء، ويطلب بها تارة شرح الاسم كما إذا قلت ما الكرى، فتجاب بأنه النوم، وتارة يطلب بها حقيقة المسمى، كما إذا قلت ما الإسراف، فتجاب بأنه تجاوز الحد، بأنه تجاوز الحد في النفقة وغيرها. ووجدت أن متى يطلب بها تعيين الزمان ماضيا أو مستقبلا، وأيان للزمان المستقبل خاصة، ويتكون في موضع التفخيم والتهويل. بەھس. يۇقىرىقى جۈملىلەرنىڭ ھەممىسى ئىستىپھامىي. قاچان ئىستىپھام ئاداۋاتلىرىنىڭ مەنىسىنى بۇ يەردە بىر ئويلاپ باقساڭ دەيدۇ. كۆرسەن ھەقىقەتەن مەن تەلەپ قىلىنىدۇ بۇ مەن بىلەنچۇ ئەقىللىقلارنى، ئوقالارنىڭ تەيىنىنى. بۇ قاھىرەنى كىم پىلانلىغان دېگەندە. مەسىلەن، پالانى ئىززىددىن، ئىززىددىن نېمە ئىسمى؟ ئىززىددىن، شۇ شىئەلىك پاتىمىيۇللا دەۋرىدە شۇ قاھىرەنى، مىسىرنى شىئەلىكى شۇ ۋاقىتتىكى پاتىمىيۇللا دەۋرى، پاتىمىيۇللا ئىدارە قىلىپ تۇرغان چاغ، شۇنىڭغا ئائىت بىر ئىززىددىن نېمە بىر، ئىززىددىنۇللامۇ ئىسمى. ئىسمى يامان چىرايلىق ئەمما. ئەمما شىئەگە ئائىت ئادەم، پاتىمىيۇللاغا بەيئەت قىلغان، شۇنىڭكى بىر قولچاماقچىلىرى. شۇ ئادەم پىلانلىغان دېدى. ئەلۋەتتە، بۇ ئوقالادا ئەنە. كۆرسەن چوقۇم مەن تەلەپ قىلىنىدۇ، مەن بىلەن ئوقالارنى تەيىن قىلىشنى، پالانى دېگەنلىكنىڭ ئۆزى بۇ تەيىن بولدى. ۋە چوقۇم ما بولىدۇ، بۇ ما غەيرىي ئوقالا ئۈچۈن. مەسىلەن، تەلەپ قىلىنىدۇ ما بىلەن بىر قېتىم بىر ئىسىمنى شەرھلەشنى قانداق قىلسام دېسەڭ، مەل كارا دەپتۇ. كارانى بىلمەيدىگەن، كارا دېگەن نېمە دېگەن ئوخشاش. بۇنى شەرھلەپ بېرىش. مانداق نەرسىسى بولىدۇ. ھەقىقىتىنى سورىمىدى، پەقەت ئىسىمنىڭ ئۆزىنىڭ مۇرادىپىسىنى كەلتۈرۈپ بەرسە بولىدۇ. مانداقمۇ ئىشلىتىلىدۇ مانى دەيدۇ. جاۋاب بېرىلىپ شۇنىڭ چوقۇم ئۇ كارا دېگەن ئۇيقا دەپ. ۋە بىر قاتار تەلەپ قىلىنغان چوق مۇسەممانىڭ ھەقىقىتىنى. قانداق سەن دەيسەن، مەل ئىسراپ دېگەندەك. ئىسراپنى ئۆزى بىلىدىكەن نورمال ھالەتتە. ئەمما ئۇنىڭ ھەقىقىتىنى بىلمەيدىكەن. ئىسراپ دېسە بىلىدۇ. ئۇ بۇزۇپ كەچۈرۈش دېگەندەك. ئەمما ئۇنىڭ ھەقىقىتىنى سوراش ئۈچۈن ئىشلىتىلىدىكەن-دە. مەل ئىسراپ، ئىسراپ دېگەن نېمە دەپتۇ. بىز جاۋاب بېرىلىش شۇڭا ئىسراپ دېگەنچۇ نەپەقە ۋە نەپەقىنىڭ غەيرىچە ئۆزىنىڭ ئۆلچەم دائىرىسىدىن قاڭقىپ كېتىش، ھالقىپ كېتىش دەيدۇ. بأنه تجاوز الحد في النفقة وغيرها. ۋە تاپىسەن چوقۇم مەتا، تەلەپ قىلىنىدۇ مەتا بىلەن زاماننى تەلەپ قىلىشنى. مەيلى ئۆتۈپ كەتكەن بولسۇن، مەيلى كېلەچەكتە بولسۇن. ئەييانە پەقەت كېلەچەك زامانغىلا خاس زاتەن، بەس زامان مادى ئۈچۈن ئەمەس. ويتكون في موضع التفخيم والتهويل. ۋە بۇ بىرىكىدۇ، بۇ نېمىدە دېسە، تەپخىم ۋە تەھۋىل ئورنىدىمۇ كېلىدۇ. بىرىكىدۇ. مەسىلەن، بىر نەرسە ناھايىتى چوڭ كۆرسىتىش، يوغان كۆرسىتىدىغان، مەسىلەن، أيان يوم الدين دېگەندەك، مەسىلەن. وهناك أدوات أخرى للاستفهام هي كيف وأين وأنى وكم وأي. فكيف يطلب بها تعيين الحال نحو كيف جئتم، وأين يطلب بها تعيين المكان نحو أين دجلة والفرات، وأنى تكون بمعنى كيف نحو أنى تسود العشيرة وأبناؤها متخاذلون، وبمعنى من أين نحو أنى لهم هذا المال وقد كانوا فقراء، وبمعنى متى نحو أنى يحضر الغائبون، وكم يطلب بها تعيين العدد نحو كم جنديا في الكتيبة، وأما أي فيطلب بها تعيين أحد المتشاركين في أمر يعمهما، أي نحو أي الأخوين. نېمە كەتتۇق يا؟ أي الأخوين أكبر سنا، وتقع على الزمان والمكان والحال والعاقل وغير العاقل على حسب ما تضاف إليه، وجميع هذه الأدوات تأتي للتصور ليس غير، ولذلك يكون الجواب معها بتعيين المسؤول عنه. بۇ يەردە باشقا ئاداۋاتلارمۇ بار بۇ ئىستىپھام ئۈچۈن. ئۇ بولسىمۇ كەيفە، قانداق، ئەينە، قەيەردە، ئەننا، قانداق، كەم، قاچان، ئەي، قانداق دېگەنگە ئوخشاش مەسىلەن. بۇ باشقا ئىستىپھاملارمۇ بار. ئاساسلىق كۆپرەك ئىشلىتىلگىنى ئاشۇ يۇقىرىقى ھەمزە ۋە ھەل. مامۇ بار مۇنداق دەيدۇ. كەيف. كەيف دېگەن گەپ تەلەپ قىلىنىدۇ بۇ كەيف بىلەنچۇ، ھالنى تەلەپ قىلىشنى. كيف جئتم، قانداق كەلدىڭلار، قايسى ھالەتتە، مىنىپ كەلدىڭمۇ بىر ماشىنىدا، بىر باشقا نەرسە ياكى ئاياق ئۈستىدە كەلدىڭمۇ دېگەندەك. ئەينە تەلەپ قىلىنىدۇ، ئەينە ماكاننى تەلەپ قىلىشنى. أين دجلة والفرات، دىجلە ۋە پۇرات دېگەن دەريا نەدە؟ دېگەن ئوخشاش. أنى بولسا كەيف مەنىدە، أنى تسود العشيرة وأبناؤها متخاذلون. قانداقمۇ بۇ جامائەت، بۇ قەۋم بىر خوجۇپ قالىدۇ، بۇنىڭ بالا-ۋاقىلىرى شۇنداق لايغەزەل مۇنداق تۇرغان تۇرسا دېگەنگە ئوخشاش. من أين مەنىلەرمۇ كېلىدۇ. أنى لهم هذا المال، أنى لهم هذا المال. يەنى نەدىن؟ أنى لهم هذا المال دېگەن، من أين لهم هذا المال دېمەكچى دەيدۇ. قەيەردىن بولىدۇ بۇ مال؟ دېگەندەك. أنى هذا دېگەندە، نېمىنىڭ بار يا، قۇرئانى كەرىمدە. أنى هذا هي من عند الله دېگەن مەريەم ئانىمىزنىڭكى قىسسىسىدا. نەدىن كەلدى بۇ مال دەپ زەكەرىيا ئەلەيھىسسالام سورىغاندا، أنى لك هذا دېگەندە، هي من عند الله دەپ جاۋاب بەرگەن. ئاڭا ئوخشاش، أنى ئەشەنىڭ ئۆزىمۇ، أنى من أين هذا المال دېمەكچى دەيدۇ. وقد كانوا فقراء، أنى لهم هذا المال وقد كانوا فقراء. نەدىن بولدى ئۇلار ئۈچۈن بۇ مال؟ بۇلار كەمبەغەل تۇرسا ئۇلار. وقد كانوا فقراء دەپتۇ. بۇ من أين مەنىدە دەيدۇ. ۋە مەتە مەنىسىمۇ كېلىدۇ. أي أنى يحضر الغائبون، يەنى متى يحضر الغائبون دېمەكچى. قاچان كېلىدۇ غايىبلار؟ ۋە كەم تەلەپ قىلىنغان كەم بىلەنچۇ ساناقنى تەيىننى. كم جنديا في الكتيبة، بۆكتۈرمە ئەسكەردە، بۆكتۈرمىدە قانچە ئەسكەر بار دېگەندەك، كەتىبە ھېلىقى بىر بۆلەك بۆكتۈرمە ئەسكەر. ئەمما أي تەلەپ قىلىنىدۇ أي بىلەنچۇ، نېمە بولغاندا، أي تەلەپ قىلىنىدۇ أي بىلەن، بۇ ئورتاقلاشقان مۇتەشەرىكىنىڭ بىرسىنىڭ تەيىنى تەلەپ قىلىنىدۇ. بىر ئىشتىكى ئام بولغان بۇ ئىش، تعيين أحد المتشاركين، ئىككى ئورتاقلاشقان نەرسىنىڭ بىرسىنىڭ تەيىنى تەلەپ قىلدىكى، بىر ئىش ھەققىدە ئۇ ئىككى ئورتاقنىڭ بىرسىنى تەيىن تەلەپ قىلدىكى، ئام بولغانتى ئۇ ئىش ئۇ ئىككىلىسىگە، ئىككى ئورتاققا. أي الأخوين أكبر سنا دېگەندەك. بۇ ئىككى قېرىنداشنىڭ يېشى قايسى چوڭراق دېگەندەك. ئەينى مانا مۇنداق يەرگە ئىشلىتىلىدۇ دەيدۇ. بەزى زامانغىمۇ كېلىدۇ، ماكان، ھال، ئاقىل، غەيرىي ئاقىلغىمۇ كېلىدۇ. ئېنىڭغا قوشۇلۇپ كەلگەن نەرسىنىڭ ھېسابىغا بىنائەن دەيدۇ. ئاخىرسىغا ئەيگە نېمە ئىزاپە قىلىنىپ كەلگەن بولسا، شۇ مەنىدە ئۇقتۇرىدۇ. ئەينىڭ كەينىدىكى، مەسىلەن، زامانغا ئىزاپە قىلىنغان بولسا، بۇ زاماننى ئۇقتۇرغان بولىدۇ. ماكانغا ئىزاپە قىلىنغان بولسا، ماكانغا دەيدۇ. ئېنىڭ ئىزاپە قىلىنغان نەرسىنىڭ ھېسابى بويىچە بولىدۇ دەيدۇ. بۇ ئاداۋاتنىڭ ھەممىسى تەسەۋۋۇر ئۈچۈن كېلىدۇ، بەس. ئېنىڭ باشقا ئۈچۈن كەلمەيدۇ، تەستىق ئۈچۈن ئەمەس دەيدۇ. مۇشۇ جەھەتتىن بولىدۇ، ئۇنىڭ بىلەن بولغان جاۋاب مەسئۇل ئەنھۇنى تەيىن قىلىش بېرىش ئۈچۈنلا بولىدۇ. تەيىن بېرىشلا بولىدۇ. ھەرگىز نىسبەتەن ئەمەس. ئېنىڭدىن سورالغان نەرسىنىڭكى ئېنىقلاشتۇرۇپ بېرىش، پالانى دېگەنگە ئوخشاش. يا مەن، يا پالانى، يا پۇستانى ئەمەس، پۇكۇنى دېگەندەك. مەسئۇل ئەنھۇنىڭ تەيىنى بىلەن بولىدۇ دەيدۇ. القاعدة: للاستفهام أدوات أخرى غير الهمزة وهل وهي. غير الهمزة وهل وهي من، ويطلب بها تعيين العقلاء، ما، ويطلب بها شرح الاسم وحقيقة المسمى، متى، ويطلب بها تعيين الزمان ماضيا كان أو مستقبلا. نەدە قالدى بۇ؟ ومتى يطلب بها تعيين الزمان ماضيا كان أو مستقبلا. أيان ويطلب بها تعيين الزمان المستقبل خاصة وتكون في موضع التهويل. كيف يطلب بها تعيين الحال دەيدۇ. قائىدە، ئىستىپھام ئۈچۈن باشقا سايمانلارمۇ بار. ھەمزە ۋە ھەلدىن باشقىچۇ، باشقا سايمانلارمۇ بار. ئۇ سايمانلار قايسىسى؟ مەن، ما، مەتا، ئەييانە، كەيپىگە ئوخشاش دەيدۇ. مەن بىلەن ئوقالا تەيىن تەلەپ قىلىنىدۇ. ما بىلەن ئىسىمنىڭ شەرھىسى يا بىر مۇسەممانىڭ ھەققى تەلەپ قىلىنىدۇ. مەل كارا، مەل ئىسراپ دېگەن ئوخشاش. مەل كارا دېگەندە ئىسىمنى شەرھلىدى. مەل ئىسراپ دېگەندە مۇسەممانىڭ ھەقىقىتىنى شەرھلەپ بەردى. ما، مانا ئوخشىشىنى تەلەپ قىلىنىدۇ. مەتا بىلەنچۇ زاماننى، مەيلى ئۇ ئۆتكەن زامان بولسۇن، كېلەچەك بولسۇن، زاماننىڭ تەيىن تەلەپ قىلىنىدۇ. ئەييانە بىلەن كېلەچەك زاماننىڭ، پەقەت كېلەچەك زاماننىڭ تەيىن تەلەپ قىلىنىدۇ. بۇ بەزىدە تەپھىم، بىر نەرسە يوغان تۇرغان، چوڭ كۆرسىتىدىغان ئورۇندا بولىدۇ. كەيپە بىلەن ھالەتنى بايان قىلىپ بېرىشنى، قايسى ھالەتتە بولغانلىقىنى، بۇنى تەلەپ قىلىنىدۇ دەيدۇ. ئەينە، ويطلب بها تعيين المكان، ئۇنىڭ بىر ماكاننىڭ ئۆزى مۇئەييەنلەشتۈرۈش تەلەپ قىلىنىدۇ. أنى وتأتي لمعان عدة، فتكون بمعنى كيف وبمعنى من أين وبمعنى متى. ئەننا بولسا بىر قانچە خىل مەنادا كېلىدۇ. بەزى كەيپ مەنىسىدىن كېلىپ قالىدۇ، قانداق دېگەن. مىن ئەينە مەنە، نەدىن دېگەن مەنىدىن كېلىپ قالىدۇ، قاچان دېگەن مەنە بىلەن كېلىپ قالىدۇ. كەم، ويطلب بها تعيين العدد. كەم بولسا، ئۇنىڭ ئۈچۈن سان ساناقنىڭ تەيىنىنى تەلەپ قىلىش، ئۇنى تەلەپ قىلىنىدۇ دەيدۇ. أي، ويطلب بها تعيين أحد المتشاركين في أمر يعمهما ويسأل بها عن الزمان والمكان والحال. ئەي بولسا تەلەپ قىلىنىدۇ، ئەيلەنچۇ ئىككى ئورتاقنىڭ بىرسىنىڭ تەيىنىنى. ئۇ نېمىدە، ئۇ ئىككى ئورتاق ھېلىقى بىر ئىشتىكى ئام بولغان تۇرۇش ئىككىسىدە. مەسىلەن، أي الأخوين أكبر سنا دېگەنگە ئوخشاش. بۇنىڭ ھەم زاماندىنمۇ تەلەپ قىلىنىدۇ، ماكان، ھال، بۇنىڭدىن تەلەپ قىلىنىدۇ دەيدۇ. يەنىچۇ ئەدەد، ئاقىل، غەيرىي ئاقىل، ئاشۇ ئىزاپە قىلىنغان نەرسىنىڭكى ھېسابىغا بىنائەن شۇنىڭ ئۈچۈن تەلەپ قىلىنىدۇ دەيدۇ. خوش، والعدد غير العاقل حسب ما تضاف إليه. جميع الأدوات المتقدمة يطلب بها التصور، ولذلك يكون الجواب معها بتعيين المسؤول عنه. يۇقىرىقى ئاداۋاتلارنىڭ ھەممىسى، ئاشۇ ھەل، نېمە، ھەمزە ۋە ھەلدىن باشقا، يۇقىرىقى ئاداۋاتلارنىڭ ھەممىسى، قايسى؟ مەن، ما، مەتا، ئەييانە، كەيپە، ئەينە، ئەننا، كەم، ئەي دېگەن مۇشۇ مىساللارنىڭ ھەممىسى ئاداۋاتلارنىڭ تەلەپ قىلىنغان، تەسەۋۋۇر تەلەپ قىلىنىدۇ پەقەت. مۇشۇ جەھەتتىن بولغان بولۇپ جاۋاب ئېلىنغانچۇ مەسئۇلۇل ئەنھۇ، ئېنىڭدىن سورالغان نەرسىنى مۇئەييەنلەپ، مۇئەييەنلەشتۈرۈش، ئېنىقلاشتۇرۇشلىلا بولىدۇ بەس دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا مۇشۇنىڭ بىلەن ۋاقىت بار، مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىپ تۇرايلى. دەرسىمىزنىڭ داۋامىنى ئاللا خالىسا ئەتە داۋاملاشتۇرۇپ كېتىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.